দে দে ওই সামনে গাড়ি নিয়ে চলে যাবে কেউ করো দল শুরু হল রুম দিয়ে খুদা খাস হল কে খবর দামুক তা وقت خبر ہے شولے والا خسڑا ہے 10 روپے میرا غس یودرین ابرو کھڑو وقت موتاں لگے ہوئے ہیں راز سے شے ور کے گانو ڈیرا مزانہ کا مزانہ کا پمال کا مسالہ خبر ابرا او زما نارے تو مسالہ ہر دھائی دے کور نمبر وری دا اوخر بجے وہ میں خدی دی دمرا لڑ دے دے ایک سامان کا انڈیا چوندے تے کیو کھولو تے خبر ہے دل شروع ولا لون دیر دی خدا خش ولا واقع خبر دا مفت دا یارا خدا دے نے کی جلالا دے دے نے کی شولا دے مخدا تم کوئی خدا شاگرد جانا شاگرد نا بدل خیر ہے اور زو گوری پوچھ تو تب خطلے اور کہ ہوٹل لا نہ بول سکتے کاری سے بوا والا محترم سب والا کاری داور ما 500 روپے کھڑا داور دوسرا اے داورا بول چھ میں سارا کو ہونا کام ہاں او یہ زمین انا سے چلنا چلنا خلو سر مگا گا گا کی تک دام کتابوں نہ رکھوں کلا انجن غبار سے تکڑا زمان
Thank you.